السلام عليكم، مرحبا بكم في قناة يوتيوب بيان باري. بونجور تو الموند، سوي لي بيانفوني دون لا شين يوتيوب بيان باري. بديعة معكم. Aujourd'hui dans cette nouvelle vidéo, je vais vous parler de l'absinthe, je vais vous parler de ses bienfaits pour notre santé et vous alerter aussi sur ses dangers parce qu'à forte dose, elle peut être toxique. اليوم في هذه الفيديو جديد غادي نتندلكم مع الشيبة، الشيبة اللي تعرفوها وتديروها في لاتاي تاعكم. بالصح بزاف الناس ما يعرفوش المنافع تاعها، ونحذركم تاني من الأضرار تاعها باسكو كي نكثروا منها تقدر تضرنا. لابسنت ا بوكو دو بيان في بور نوتر سانتي كوم جو فوزي دي، اي سي اون بلانت او ملتيبل فيرتو. سي اون سوبستانس امير اروماتيك qui a été appelée un certain temps l'ami de l'estomac parce qu'elle diminue les troubles digestifs, les ballonnements et les gaz, améliore la digestion et la stimule, nous aide à retrouver une vitalité et nous débarrasse des vers et des parasites. Excellente pour notre foie, aide à la disparition des calculs rénaux, stimule la sécrétion biliaire, et apaise les nausées. L'absinthe est fortement conseillée pour les personnes qui souffrent de la maladie de Crohn. Une étude a été faite et réalisée sur un groupe de plusieurs personnes et ça a été déduit que les personnes qui ont bu les tisanes de l'absinthe ont vu leurs symptômes diminuer et voir la disparition de la maladie. L'absinthe est un léger antidépresseur contre la fatigue et facilite le sommeil, améliore notre mémoire et l'absinthe est considéré comme un anti-inflammatoire qui calme la douleur musculaire. Vous la voyez comment elle est, comment elle se présente. Voilà, on peut la trouver maintenant sur nos marchés sans problème. J'ai réussi à la voir cette semaine. Vous la mettez dans une tasse d'eau chaude et vous laissez agir 10 à 15 minutes. Et vous buvez cette préparation une fois par jour. Ça peut être toxique pour votre santé. À utiliser jusqu'à 4 à 6 semaines maximum. Et une fois par jour en tisane. Et si vous préférez la mettre dans le thé, vous pouvez la mettre dans le thé, mais prendre une tasse par jour, pas plus. Fortement déconseillé pour les femmes enceintes, les enfants de moins de 12 ans, les personnes qui prennent des médicaments pour les maladies suivantes, l'estomac, le foie, les intestins, ou pour des problèmes neurologiques, ainsi que l'épilepsie. Sans oublier les personnes qui prennent les médicaments pour le cœur, la tension, le diabète ou des traitements pour le cancer. Pour toutes ces personnes, l'absinthe est déconseillée. Comme je vous ai dit, je vais vous parler dans cette vidéo sur le Shiba. Shiba que nous utilisons et nous faisons dans la عندها منافع كبيره بصح ثاني عندها اضرار اللي قلنا نعرفوا كيفاش نستعملوها، الكميه اللي نستعملوها والمده اللي نستعملوها. الا كثرنا منها تقدر تكون سامه وتضرنا وممنوعه على بعض الناس. اليوم غادي في هذا الفيديو نفهمكم ونوريكم الناس اللي ممنوع عليهم هذه العشبه اللي هي الشيبه. الشيبة تساعدنا باش ننقو الجسم تاعنا من السموم، تنقي لنا الجسم تاعنا من الدود ومن الطفيليات ومن الميكروبات، تسخن الجسم تاعنا في البرد. على هاد الشيء نشربوها في الشتاء وهي الوقت تاعها تجينا في الشتاء. تسهل عملية الهضم وتنقي الجهاز الهضمي، تساعد الجسم باش يتخلص من الغازات ومن النفخ، تعالج اضطرابات نتاع المراره، تنقص من الالتهابات نتاع المعده نتاع القولون،
نتاع الامعاء ونتاع الكبده مليحه تعاون الكبده وتنقيها تساعد القلب تاعنا. وكاين واحد الدراسه داروها على واحد المجموعه نتاع الناس اللي تعاني من المرض نتاع كرون، عطاوهم يشربوا شيبا لمده معينه واحترموا الكميه تاع الشيبه اللي يعطوها لهم، شافوا بلي دوك الناس اللي شربوا الشيبه الاعراض نقصت لهم وكاين اللي براو من مرض كرون. هذه النتيجه شجعت الناس باش يشربوا الشيبه. الشيبه تعالج الجروح، مليحه للغريب، للبرد، للزكام. الشيبه نقدروا نشربوها ضد الاكتئاب، ضد الارق وصعوبه النوم، وتزيد عندها واحد المنافع واحد اخرين، تنشط الذاكره تاعنا. حتى الدورقه صغيره كما هكا راكو تشوفوا فيها، تغسلوها بالماء حامي باش تنقوها مليح، ديروها في كاس كبير ماء حامي انتيزان وتشربوها اجا. تقدروا ديروها تاني في لاتاي، الناس اللي يبغوا لاتاي، وتقدروا ديروها تاني في حليب حامي. الكمية ما تفوتش هاد الورقة الصغيرة كما راكم تشوفوا فيها، خطرة في النهار ولمدة ربع أسابيع حتى لست أسابيع ماكسيموم، ما تفوتوهاش. كثرتها تقدر تفشل الكلاوي وتقدر تضرنا وتولي سامة. باش نستنفعوا من المزايا تاعها نحترموا الكمية، راكم تشوفوا كما هكا غير ورقة صغيرة، ونحترموا المده تاع العلاج. كي نديروها في البراد ما نخلطوهاش مع النعناع، نديروها الروحه مع لاتاي ولا في كاس ماء حامي ولا مع الحليب كما تبغوا. المهم ناكد تحترموا الكميه. راكم تشوفوا هذه غير ورقه صغيره، هي كافيه تستافدوا المزايا تاعها. ما تطبخوهاش، قيسوها انفيزيون انتيزان ولا فلاتاي، قيسوها كي يطيب لاتاي البراد تاعكم كي يطيب، قيسوها وبلعوا ليها، خلوها تعقد واحد 10 دقائق حتى ل 15 دقيقه. ولا بغيتوا في الحليب علاش حموا الحليب وقيسوا فيها وبلعوا، خلوها تطلق لكم 10 دقائق حتى ل 15 دقيقه، ممنوع تطبخوها. نسيت باش نقول لكم هي تاني تعاون الكلاوي باش يتخلصوا من الحجر. ما تقولوش الاعشاب الا ما نفعتناش ما تضرناش، هذه ما كاش منها. الاعشاب الا كانوا كثرنا منهم ولا ما احترمناش المده والكميه يقدروا يضرونا. ممنوعه على المراه الحامل، وبخسك كامل الاعشاب نقول بصفه عامه ممنوعين على المراه الحامل في هذيك المده تمتنع عن الاعشاب. ممنوعه على الاطفال اللي عندهم اقل من 12 سنه. ممنوعه على الناس اللي يدوا الدواء تاع المعده تاع الكبده تاع المسران، اللي عندهم مشكل عصبي، الناس اللي مرات اللي عندهم المرض تاع ليبيليبسي، الناس اللي عندهم لاتونسيون ويدوا الدواء تاع لاتونسيون، الناس اللي عندهم الحلو، الناس اللي يدوا الدواء تاع الحلو، والناس اللي يشربوا الدواء نتاع الكونسير. باختصار ننصحكم اي حشبه تشربوها وتكونوا نتوما تشربوا الدواء المرض معين، سقسوا الطبيب تاعكم لهذيك العشبه تجي على المرض تاعكم. بصح الناس اللي ما يشربوا حتى دواء يقدروا يشربوها بدون مشكل، سون بروبليم. اي بور فينير، سي فو افي دي كيستيون ا مي بوزي فو بوفي مي ليسي دي كومونتير، جو فو ريبوندري افيك بليزير. اي بور فينير جو تيان ا فو رميرسيير اي جيسبير كو ما شين فو بليز. Alors, si vous trouvez le contenu intéressant, n'hésitez pas à vous abonner à ma chaîne BM Paris pour être au courant de mes dernières vidéos. Et surtout, n'oubliez pas d'activer la petite cloche pour ne rater aucune vidéo. Au fil d'un chocorcom, ou il a habité de faire tous les commentaires avec plaisir. Marhaba bikom. Ou il a qu'un j'habite comme la chaîne Terry. Mettez souche. ما تنسوش تشتركوا، تدركوا على الجرس باش يوصلكم الجديد، وتهلوا في رواحكم. خوني سوان دو فو.
et à très bientôt à une prochaine vidéo.